میں تیرا پیو لڳدا ہوواں تاں گھٹی والی رات تیکوں گوگا ݙے تے ماراں۔ ایں منحوس دی اتنی جرات کیویں تھئی ہے میݙے بارے اتنے بکواساں مار ݙتے نے؟ میݙے نال لڄݨ والی ڳالھ نہ کر۔ کیوں؟ جی ہاں۔ پچھلے دفعہ ایویں کیتی، مطلب پیسے ݙتے ہانی۔ ذال کٹوائی تے میں ہݨ گھر ڳیا، میکوں ہݨ سوہرے وی کٹے تے سالے وی کٹے۔ ہݨ ڳالھ سݨ، انہیں تیکوں کٹے، میں کنوں وی کھلے کھا کردے۔ اگر تاں تیݙی ڳالھ ہوئی سچ، تاں ٹھیک ہے، نہ تاں ولا توں اپݨی خیر نہ منگی پیا۔ میری ڳالھ تاں سݨو جان، میری کیا جرات ہے کہ میں تہاݙے بارے ایہو جیہا ڳالھ کراں؟ میں اگر ایہو جیہا ڳالھ کراں، میرا منہ سڑ پوے۔